سبحان اللہ، یہ تھے جناب مولانا محمد اسلم قادری کریمی صاحب، تو آقا علیہ الصلوۃ والسلام کی عظمت و شان بیان فرما رہے تھے، اور اعلیٰ حضرت نے فرمایا کہ سرور کہوں کہ ماں کو مولا کہوں تجھے، سبحان اللہ، سرور کہوں کہ ماں کو مولا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے، مجرم ہو اپنے عفو کا سامان کروں شہا، یعنی شفیع روز جزا کہوں تجھے، اور لیکن نظام ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے، اسی کہہ کے کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبوں کی حد ہے تو کیا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لاتے ہیں جناب محمد عادل یوسفی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، فیض نگینہ جاری رہے گا، محبت سے مل کے درود پاک پڑھیے، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب، عید میلاد النبی ہے کیا سہانا نور ہے، آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے، رسول پاکائے غریب خانے سجاؤ، رسول پاکائے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب، اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم، اللهم صل على سيدنا ومولانا، دل يا دلي بنایا اے تعریف لئی زبان، دل یاد لئی بنایا اے تعریف لئی زبان، اکھیاں بنایا سونے نے دیدار واسطے، اللہم صل علی سیدنا و مولانا محمد، سارے پرو درود اج سرکار آ گئے، سارے پرو درود اج سرکار آ گئے، دنیا تے دو جہاں دے مختار آ گئے، اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا، رب محفلاں سجایا نے اک یار واسطے، رب محفلاں سجایا نے
ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا خوشیاں دا ویلا آ گیا غم دور ہو گئے چین تے قرار آ گئے اللہم صل علی سیدنا و مولانا محمد جت میرے حضور دا ڈیرا اے اوتھ رہندا صدا سویرا اے جتھے میرے حضور دا ڈیرا اے اوتھے رہندا صدا سویرا اے وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا آکھن گے اینو چھڈ دے اوے تے میرا اے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا اور آخری شعر لجپال جدا رکھوالا اے لجپال جدا رکھوالا اے اونو کون مٹا ون والا اے ساڈی اس سونے نل لگ گئی اے ساڈی اس سونے نل لگ گئی اے جیرا تور نیباور والا اے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا آلہ و صحبہ و بارک و سلم اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا